تربت ءَ نجی بینک ءِ سونار گلی برانچ ءَ ناشناسیں مردماں لٹ مار کتگ۔ ایس پی کیچ کیپٹن زویب محسن ویل جاہ ءَ سر بوتگ، پٹ ءُ پولی بندات کتگ۔ تربت ءَ نجی بینک ءِ سونار گلی برانچ ءَ ناشناسیں مردماں لٹ مار کتگ۔ ایس پی کیچ کیپٹن زویب محسن ویل جاہ ءَ سر بوتگ، پٹ ءُ پولی بندات کتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دیگ ءَ ماجد صمد۔ جی ماجد۔ جی، مرچی تربت شہر ءَ ادا کہ مسلم کمرشل بینک استیں، ایم سی بی، ایشی ادا سونار گلی ہمیدا سبزی منڈی بھی استیں۔ و ہمے رشیں جاگے ادا کہ پرپٹ سوار اتکگاں کہ اناگتا اے بینک ءَ پترتگاں تو ادا بینک انتظامیہ و پولیس اے ردا گوشگا انت کہ 8 لکھ ءَ چہ گیش زرے برتا۔ تو اے ردا ما تو کہ انوں موجود ایں ہمے جاگہ سرا، ایس پی کیچ کیپٹن زویب محسن و ڈی I جی عمران قریشی صاحب اے موجود انت، تنی وھدی و ایف سی حکام بھی سر بوتگاں، اے ردا گیشتریں پٹ پول کنگا انت و بینک انتظامیہ و بینک عملہ ءَ چہ جست و پد کنگا، کش و کر ءَ چہ مردم استاں، اشاں جست و پد کنگا انت۔ و اے ہمے گپا گوشگا ہاں کہ اشاں بینک ءَ را سوچگے ہم کوشش کتا کہ اشاں پولیس ہما ساعت ءَ رستا و پولیس ءِ رسگ ءِ سوب ءَ چہ گڑا اے مردم تچگ ءَ سوبمند بوتگاں، شتگاں، بینک سوچگ ءَ چہ بے رکتا، بلے بینک ءِ توکا 8 لکھ ءَ چہ گیش زر برگ بوتا و ملزم تنی وھدی دزگیر کنگ نہ بوتگاں و اے ردا پٹ پول برجاہ انت و تربت شہر ءِ اتکی دم کساں اے انگر کتگاں پولیس کارندہاں و اے پٹ پول ءِ یک نگرانی کنگا ایس پی کیچ کیپٹن زویب محسن و ڈی I جی مکران عمران قریشی ایشی نگرانی کنگا انت و گیشیں پٹ پول اے ردا بوگا انت و آ گوشگا انت کہ پدا گیشیں ہرچی کہ اپڈیٹ بیتیں ما میڈیا را حال دیاں و تنی وھدی ملزمانی دزگیری ءِ اطلاع نیستیں، البتہ ایس پی کیچ و ڈی I جی ءَ اشاں حکم داتا کہ ہرچی کہ ناکہ استاں تا جگہ کہ مردم، پولیس اہلکار کہ موجود اں، اے جاگہاں انگر بکنن تو پٹ پولا برجاہ بداراں۔ جی۔ باز باز منتوار۔